جوانو، جئیں ویلے سرکار کوں خوشی آئی ہے، فرمائے نے مارکا صف بݨو، جیڑھا ہیݨا ہوسے اونکوں وی نہ نیساں، جیڑھا بیمار ہے اونکوں وی نہ نیساں، چھوٹے ٻچے کوں میں واپس ولیساں۔ جݙاں مدنی صف بندی کرائیے، جݙاں عاشقیں قطار بݨائیے، میݙے مدنی سئیں دے ہتھ وچ ہک چھڑی مبارک ہے۔ حضور برابر عاشقیں کوں کھڑیندے پن۔ ہک مدنی دا عاشق ہے، جیندا ناں حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ، جنہیں دا پیٹ مبارک ٻاہر نکتا ہویا، اڳی تے ودھیا ہویا۔ جئیں ویلے صف بݨیے، آپ موٹے جو ہن، پیٹ مبارک تھوڑا جیہا اڳی تے تھئے، میݙے مدنی مسک تے ہولے ہولے چھڑی لئی اے۔ فرمائے نے صف سدھی کر وے سوادا۔ جئیں ویلے آپ چھڑی لئی اے، اوں ہتھ جوڑ تے عرض سݨائی اے، آہدے کریما، توں تاں رحمت للعالمین ہیں۔ سئیں، جیڑھی میکوں تیں چھڑی لئی اے، میکوں ݙاڈھی تکلیف تھئی اے۔ سئیں، جے اگر حق بݨدے، میں حق گھنݨ چاہنداں، بدلہ گھنݨ چاہنداں، میکوں بدلہ ݙیسیں یا کائنا ݙیسیں؟ ایمان نال آکھاں یار، نبیاں دا سردار ہے، اللہ دا پیارا یار ہے، مدینے دا تاجدار ہے۔ اڄ ہے جرات جو کئی چیئرمین کوں سدھی ڳالھ چا کرے۔ چلو، او تاں پرے دی ڳالھ، جیڑھا وستی دا زمیندار ہووے، ہوں کنوں کن ماری ودا ہوندی۔ ہوں کنوں بھڄدیں جو سئیں، جے اگر کوڑی پیا چوریاں کروا گھنسے، کتھائیں مار کھوا کھڑسے، او چنڳا نہیں جو ہتھ ٻدھ تے جان چھڑوا ونڄے۔ لیکن نبیاں دا سردار ہے، او آہدے سئیں میں بدلہ گھنساں۔ حضور کاوڑے نہیں، مسکن، فرمائے نے میں محمد دی جان حاضر۔ آ وے آ، چھڑی توں گھن، آ جیویں میں ماریم توں وی میں محمد کوں مار گھن۔ مسلمانو، جئیں ویلے چھڑی چاتی اس، ہتھ جوڑ تے آہدے کریما، میݙے جسم تے چولا کائنی، تہاں تاں جبہ مبارک پئی کھڑو۔ سئیں، آکھو تاں ایویں چھڑی ماراں، آکھو تاں جیویں میں ہم۔ فرمائے نے نا نا، جیویں توں ہاویں، اونویں میں بݨساں۔ حق پورا ہووے، ادھورا نہ ہووے۔ جݙاں مدنی سئیں اپݨی کنڈ مبارک کنوں جبہ ہٹایا، جیڑھے ویلے حضرت سواد دی اکھ مہر نبوت تے کنکشن پایا، بھڄ بھڄ تے بوسے ݙیندا پئے، نیر وہیندا پئے، آہدے کریما، میݙی جرات کتھے جو تیں محمد کوں سوٹیاں ماراں۔ میݙی جرات کتھے جو چھڑیاں چاواں، تیں محمد دی کنڈ تے لاواں۔ میݙا کریما، میکوں جݙاں سوٹی تہاں لئی اے، میݙے دل وچ سوچ آئی اے۔ سئیاں، میں آکھیم، میں موت دے میدان اچ پیا وینداں، میدان جنگ اچ پیا وینداں، پتہ بچداں یا شہید تھینداں۔ آکھیم یا اٹکل بݨائی آواں، مدنی دے جسم نال اپݨا جسم رلائی آواں، کیوں جو تیݙا فرمان ہے، جیندے وجود نال سوہݨے محمد دا وجود رل ویندے، اوں کنوں دوزخ the order Tal ویندے۔ حضور۔